تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 261. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 261.